السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، بھائیو، اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہوسو۔ سب توں پہلے نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ذات دے اتے درود شریف۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آلہ و اصحابہ سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ دوستو، بھائیو، اڄ اساں جمعۃ المبارک دی برکت دے نال آپ دوستیں کوں 13 ڳالھیں ݙسیسوں۔ انہیں 13 دے وچوں کجھ ڳالھیں ایہو جیہاں ہن، انسان دے اندر ہووݨا انہیں دا لازمی ہے، اور کجھ ڳالھیں ایہو جیہاں ہن جنہیں دا انسان دے وچوں کڈھݨا اے وی لازمی ہے۔ تے دوستو، بھائیو، سب توں پہلی ڳالھ اے ہے جو اے جیڑھا ڳالھیں اساں ݙسیندے پیوں، اے وی اسلامی حوالے دے نال ہن۔ تے سب توں پہلی ڳالھ اے جو ترائے چیزاں ایہو جیہاں ہن جیڑھیاں جو ہک چیز دے اتے، ہک جگہ دے اتے پرورش پیندین۔ سب توں پہلی چیز پھل، ݙوجھی کنڈا، تریجھی جیڑھی ہے او ہے خوشبو۔ ترائے چیزاں اے ہک جگہ دے اتے پرورش کریندین۔ تے ایندے بعد ٻی جیڑھی چیز ہے جو ترائے چیزاں ہر بندے کوں ملدین۔ پہلی خوشی، ݙوجھی غم، تریجھی جیڑھی ہے او ہے موت۔ تے ایندے بعد ترائے چیزیں کوں کݙاہیں چھوٹا نہ سمجھا ہے۔ پہلی جیڑھی ہے او ہے قرض، ݙوجھا فرض، تریجھا جیڑھا ہے او ہے مرض۔ ترائے چیزاں انسان دے وچ الگ الگ ہوندیاں ہن، ہوندیاں ہر انسان دے وچ ہن، لیکن ہوندیاں الگ ہن، ہکو نہیں ہوندیاں۔ پہلی جیڑھی ہے او ہے صورت، ݙوجھی سیرت، تریجھی جیڑھی ہے او ہے قسمت۔ ایندے بعد ترائے چیزیں کوں کݙاہیں نہ ٹھکرائے۔ او اگر مل وی ونڄن، انہیں کوں ٹھکرائے نہ، او گھن گھنائے۔ پہلی جیڑھی ہے او ہے دعوت، ݙوجھا تحفہ، تریجھا جیڑھا ہے او ہے مشورہ۔ ٻیاں ترائے چیزاں ایہو جیہاں ہن، انہیں دا ہووݨا ہر مسلمان دے وچ لازمی ہے، اور مل وی ونڄن، اپنا گھنائے انہیں کوں۔ صبر، ݙوجھا رزق، تریجھا جیڑھا ہے شکر۔ انہیں کوں ہر مسلمان کوں چاہیدا ہے جو اپنا گھنن۔ ترائے چیزیں کوں ہمیشہ پاک رکھو۔ پہلی چیز جسم، ݙوجھی لباس، تریجھا جیڑھا ہے او ہے خیالات، خیال۔ ہر ٹائم they اتے انہیں کوں پاک رکھݨے۔ تے ایندے بعد ترائے چیزیں کوں ہمیشہ، ہمیشہ یاد رکھائے۔ پہلا جیڑھا ہے او ہے نعمت، ݙوجھا احسان، تریجھا جیڑھا ہے او ہے موت۔ احسان، نعمت تے موت، انہیں کوں ہر قدم قدم تے انہیں کوں یاد رکھݨا اے وی لازمی ہے۔ ایندے بعد دوستو، ترائے چیزیں کوں ہمیشہ، ہمیشہ حاصل کرائے۔ ݙوجھا ہک پہلا جیڑھا ہے او ہے علم، ݙوجھا اخلاق، تریجھا جیڑھا ہے او ہے ہنر۔ انہیں کوں حاصل کرائے۔ ایندے بعد جیڑھا ہے ترائے چیزاں ایہو جیہاں ہن، انہیں کنے پرہیز کرائے۔ اگر او انسان دے اندر ہن وی سہی، انہیں کوں کڈھ سٹائے۔ پہلا جیڑھا ہے او ہے حسد، ݙوجھا چغل خوری، تریجھا غیبت۔ تے دوستو، اے جیڑھیاں چیزاں ہن، اے ترائے ڳالھیں ہن، اے اساں مسلمانیں دا اے حق کائنی جو انہیں چیزیں کوں اپناؤں۔ لہذا کڈھ سٹݨے ہن، انہیں کوں اپناوݨا کائنی، ہیندے وچ نقصان ہے پیا۔ ہر بندے کیتے اے نقصان ہن۔ تے دوستو بھائیو، ٻیاں ترائے چیزاں ایہو جیہاں ہن جنہیں کوں قابو رکھݨا چاہیدا ہے۔ انہیں کوں اگر قابو نہ رکھسو، گھاٹا وی ہے۔ پہلا جیڑھا ہے او ہے زبان، ݙوجھا غصہ، تریجھا جیڑھا ہے او ہے نفس۔ انہیں ترائے چیزیں کوں قابو رکھݨے، انہیں کوں چھوڑݨا کائنی۔ اگر جئیں چھوڑ ݙتا، نقصان اٹھا ٻاہسی۔ تے دوستو بھائیو، ٻیاں ترائے چیزاں ہن، انہیں کیتے اگر لڑݨا وی پئے ونڄے، لڑ پواہے، انہیں کوں حاصل کراہے۔ پہلا وطن، ݙوجھی جیڑھی ہے او ہے عزت، تریجھا حق۔ وطن، عزت اور حق، انہیں واسطے اگر لڑݨا وی پئے ونڄے، لڑاہے ضرور، انہیں کوں حاصل وی کر گھناہے۔ تے آخری دوستو، جیڑھی وی ڳالھ ہے او اے ہے جو ترائے چیزاں انسان دے وچ آندیاں ہن لیکن واپس نہیں آندیاں۔ انسان کنے آندیاں ہن، جیڑھے ویلے ول ویندیاں ہن، ولا واپس نہیں آندیاں۔ پہلی کیا ہے؟ زندگی۔ ݙوجھا وقت، تریجھا جیڑھا ہے او ہے جوانی۔ زندگی، وقت، جوانی، اے ترائے چیزاں جیڑھیاں ہن، اے اگر انسان کنے آ ونڄن، آندیاں ضرور ہن، لیکن جیڑھے ویلے چلیاں ونڄن، انہیں دا آوݨا ناممکن ہے، اے ولا نہیں آ سڳدیاں۔ دوستو بھائیو، دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ ایں پاک ݙہاڑے دے صدقے دے نال ہر مسلمان دی خیر فرماوے اور اے جیڑھیاں ڳالھیں ݙسائے سے ایندے اتے عمل کرݨ دی وی توفیق عطا فرماوے۔ آمین، آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔